ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن بىر ئىچكى پىكىردە مۇھاكىمە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، بۈگۈن چىسلاغ 2023-يىل 3-ئاينىڭ 7-كۈنى. كۆرۈپ ئۆتتۇق، ئاۋۋال بىز پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئالاھىدە ۋەكىلى ھاجىموۋنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى. يا خەۋەرنىڭ بېشىدا، يا خەۋەرنىڭ ئاخىرىدا شاڭخەي ئاخباراتى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى توغرىسىدا ھېچقانداق گەپ يوق. مەسىلەن، يا بۇ يىل قاچان ئېچىلىدۇ، ئېچىلىشتىن بۇرۇن بىز نېمە ئىش كەلدۇق بېيجىڭگە، بۇ قاتاردا گەپ يوق. بىراق بۇ يەردىكى ئاساسلىق گەپ ھاجىموف پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئەلچىسى دەپتۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغا مۇناسىۋەتلىك بۇ كىشىنى بېيجىڭغا ئەۋەتتىمۇ ياكى باشقا ئىش بارمۇ؟ مەسىلەن، بۇ يىل 3-ئاينىڭ 1-كۈنى، مۇشۇ ئاينىڭ بېشىدا بېلاروسىيەنىڭ پىرېزىدېنتى لۇكاشېنكو بېيجىڭنى زىيارەت قىلىپ، سوغۇق قارشى ئالدى دېدۇق، ۋەتەنداش. رەئىس شى جىنپىڭ سوغۇق قارشى ئالدى دېدۇق. بۇنىڭ مەنىسى بەك چوڭقۇر بولۇپ كەتتى ھېسابتا. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن تۇيۇقسىزلا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئالاھىدە ۋەكىلى ھاجىموف، يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ بىر نېمىسى، بىر نېمىسى ئىكەن ئەمەلىي، ئۇنى چىقىرالماپتىمەن. ئۇ كىشىنى بېيجىڭگە ئەۋەتتى. بېيجىڭدا سۆزلىشىدىغان سۆز نېمە؟ ھەربىي ئىتتىپاق قۇرۇش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن شۇنىڭغا جۈرئەت قىلامدىكىن، ھا؟ شۇنداق پىكىرنى ئوتتۇرىغا ئېلىپ چىقالامدىكىن، ھا؟ مەسىلەن، ھەربىي ئىتتىپاق قۇرۇش تەكلىپى ۋە تەشەببۇسىغا بېيجىڭ ياخشى جاۋاب بەرمىدى، دەپتۇ. بۇ بىر نۇقتىدىن ۋەزىيەتنى ئاشكارىلاپ بېرىۋاتىدۇ، ۋەتەندىشىم. چۈنكى بۇ يەردە ئامېرىكا باشچىلىقىدا غەرب دۇنياسى بار، بېيجىڭمۇ ھەم، موسكۋامۇ ھەم بۇنداق ئىشقا جۈرئەت قىلالمايدۇ. ئالدىراپ تېنەپ ھەربىي ئىتتىپاق قۇرۇپ، ئامېرىكىغا تاقابىل تۇرۇشقا جۈرئەت قىلالمايدۇ، ۋەتەندىشىم. ئۇنداقتا بۇ پەۋقۇلئاددە ئەلچىنىڭ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئەلچىسىنىڭ بېيجىڭدا قىلىدىغان ئىشى زادى نېمە؟ مۇمكىن بولمايدىغان ئىش ئۈچۈن موسكۋادىن كېلىشنىڭ سەۋەبى نېمە؟ مەسىلەن، ھەربىي ئىشلار ئىتتىپاقى دەيدۇ. بۇ مۇمكىن بولمايدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنمۇ چۈشىنىدۇ، بېيجىڭمۇ چۈشىنىدۇ، مۇمكىن بولمايدۇ. مۇمكىن بولمايدىغان ئىش ئۈچۈن موسكۋادىن بېيجىڭگە زىيارەتكە كېلىشنىڭ مەقسىتى نېمە؟ كېلىشتىن مەقسىتىڭ نېمە؟ مەن شۇڭا ئېيتىمەنكى، خەۋەردىكى مەزمۇن باشقا گەپ، ئۇنىڭ بېيجىڭگە كېلىشى بۇ باشقا گەپ. ئېسىڭىزدە بار، 2-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەتنىڭ مىنىستىرلىرىگە بىر قوشۇلغان ياكى تۆت دۆلەتنىڭ مىنىستىرلىرىگە بىر قوشۇلغان ھالدا بەش دۆلەت دىپلوماتلىرىنىڭ يىغىنىغا قاتناشتى. ئاستانىدا، قازاقىستاندا ھەم قازاقىستاندا ئاستانىدا مەخپىي يىغىن ئۆتكۈزدى. شۇنداقلا ئامېرىكىنىڭ قازاقىستان بىلەن بولغان مۇناسىۋىتىنى گەۋدىلەندۈردى ھەم بۇنىڭغا پىرېزىدېنت توقايېۋمۇ ئوتتۇرىغا چىقىپ نېمە دېدى؟ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا، ئامېرىكا قازاقىستان ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى بىر قاتار شەرھلەپ ئۆتتى. دېمەك، ئارىدىن 7 كۈن ئۆتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئالاھىدە ئەلچىسى ھاجىموف بېيجىڭغا كەلدى. نېمە باغلىنىش بار، ۋەتەنداش؟ نېمە ئىشقا باغلىنىش بار؟ مەن دېدىم، بۇ خەۋەرنىڭ ھازىرقى كونكرېت مەزمۇنى، كونكرېت خەۋەر شەكلىگە ئىشەنمەيمەن. بۇنىڭ كەينىدە باشقا گەپ بار، ھۆرمەتلىك ۋەتەنداش. باشقا گەپنىڭ ئاساسى رەئىس شى جىنپىڭ بېلاروسىيەنىڭ پىرېزىدېنتى لۇكاشېنكونىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشىغا سوغۇق مۇئامىلە قىلدى دېگەن گەپ بار باشتا. سوغۇق مۇئامىلە قىلدى دېگەن گەپ بار باشتا. ئەسلى قۇرۇلتاي قاتناشماستىن بۇرۇن موسكۋاغا كېلىشنى تەلەپ قىلدى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن. بىراق رەئىس شى جىنپىڭ ھازىر ئىككى قۇرۇلتايغا قاتناشتى. بۇنىڭدا رەئىس شى جىنپىڭنىڭ تاللاپ ئېلىشى توغرا. چۈنكى ئۇنىڭ قۇرۇلتىيى ھەر يىلى 3-ئاينىڭ 1-كۈنىدە، بۇ يىل 3-ئاينىڭ 4-كۈنى باشلاندى. ئۇ قۇرۇلتاينى تاشلاپ قويۇپ، موسكۋاغا دەرھال يېتىپ بارالمايدۇ دېدۇق ئۆتكەندە تەھلىلىمىزدە. ئەمدى بۇ قۇرۇلتاينى تۈگىتىپ، قۇرۇلتايدا كادىرلارنى تەڭشەپ ئېلىپ، ھوقۇق تەرتىپىنى رەتكە سېلىپ، باشقۇرۇش تەرتىپىنى رەتكە سېلىپ، ئىشەنچ ھاسىل قىلغاندىن كېيىن ئاندىن رەئىس شى جىنپىڭ موسكۋاغا بارىدۇ دېگەن گەپ. بىراق بۇ يەردە شۇنىڭغا دىققەت قىلىڭ، مانا ھازىر ئىككى لېكسىيەنى، ئىككى پارچە لېكسىيەنى سىزگە يەتكۈزدۈم، ۋەتەندىشىم. بۇ ئىككى قۇرۇلتاي، سىياسىي كېڭەش، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىدا جۇڭگو ھۆكۈمىتى يۇقىرىدىن تۆۋەنگىچە، مەسىلەن، دىپلومات چىن گاڭ ۋە رەئىس شى جىنپىڭ. تېخى خەۋەرنى ئەكەلمىدۇق. رەئىس شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىي ئەربابلىرىغا ئوچۇقتىن ئوچۇق تەنقىد يۈرگۈزگەن گەپ ھا، ۋەتەندىشىم. بۇ نېمە ئىش؟ بىر نۇقتىدا ئىنتايىن خەتەرلىك ئىش بۇ. مەسىلەن، جۇڭگو، سىز ھەرقانداق ئەھۋالدا بىر قەدەم كېيىن تۇرىسىز. بىر قەدەم كەينىڭىزگە داجىيسىز. 50 نەچچە يىللىق ياكى 42 يىللىق تارىخ شۇنى ئىسپاتلاپ بەردىكى، سىزنى دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىش دەرىجىسىگە ئېلىپ كەلدى. سىزنى دۇنيا سودا تەشكىلاتىغا ئېلىپ كىردى. سىزنى سودىدا ئېتىبار بېرىش سىياسىتى بىلەن تەمىنلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇشۇلارنىڭ ھەممىسىنى قىلدى. سىزنى 20 دۆلەت قاتارىغا قوشتى. مۇشۇنداق ئىشلارنى قىلدى. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا جۇڭگو سىز، جۇڭنەنخەي سىز ئامېرىكىدىن بىر قەدەم كېيىن تۇرىسىز. مەسىلەن، ئامېرىكا سىزنى تەنقىدلىگەن بولسا، كىشىلىك ھوقۇق ۋە باشقا ئەقلىي مۈلۈك ھوقۇقى ۋە باشقا سودا، تاموژنا بېجى قاتارلىق مەسىلىلەردە سىز چوقۇم بىر قەدەم كەينىدە تۇرىسىز. شۇ ۋاقتىدا ئىش ياخشى ئىش بولىدۇ. ئىككى دۆلەت مۇناسىۋىتى ياخشى بولىدۇ. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا توقۇنۇش بولۇشنى ئامېرىكا خەلقى خالىمايدۇ. دېدىغۇ، ھۆكۈمەت دەۋاتىدۇ، خەلقمۇ دەۋاتىدۇ. توقۇنۇشنى خالىمايدۇ ئامېرىكا خەلقى. بۇنىڭ زۆرۈرىيىتى ۋە زۆرۈرىي مەسىلە سۈپىتىدە قارىلىدىغان مەسىلە، جۇڭگو ھۆكۈمىتى سىز قائىدە بويىچە بىر قەدەم كەينىدە تۇرىسىز، شۇ ۋاقىتتا ئاندىن بۇ ئىش ئىش بولىدۇ، تەلەپ تەلەپ بولىدۇ، تەلەپكە يارىشا ھەرىكەت بولىدۇ، جۇڭنەنخەي. بۈگۈن مەن يۇقىرىدا ئېيتقان لېكسىيەلەر تېخى تولۇق ئەمەس. يەنە بىرسى بار تېخى. چىن گاڭ بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ ئامېرىكا سىياسىي ئەربابلىرىنى تەنقىد قىلغان سۆزلىرى بار. ئۇنى كېيىن كۆرىمىز، ۋەتەندىشىم. بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى ئىچكى قۇرۇلتايدا قارىغاندا ئىدېئولوگىيەلىك ئۇرۇش، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىغا قارىتا ئىدېئولوگىيەلىك ئۇرۇش باشلىدى دېگەن گەپ. بۇنىڭ دالالىتى نېمە؟ بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇ ئۆزگىرىش، سىياسەتتىكى ئۆزگىرىش يېقىندىن بېرىكى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىنىڭ ئۆزگىرىشىگە باغلىقمۇ ۋە ياكى ۋەتەنداش؟ سوئال قويىمەن. رەئىس شى جىنپىڭ موسكۋانى زىيارەت قىلىدۇ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئىككى نەپەر ئەلچىسى بېيجىڭگە يېتىپ كەلدى. 3-ئاينىڭ 1-كۈنى بېلاروسىيە پىرېزىدېنتى لۇكاشېنكو. بۈگۈن 3-ئاينىڭ 7-كۈنى، بىر ھەپتە. 3-ئاينىڭ 7-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ پەۋقۇلئاددە ئەلچىسى بېيجىڭگە يېتىپ كەلدى. ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئوتتۇرا ئاسىياگە باردى. شۇنداقمۇ يا؟ ئوتتۇرا ئاسىياگە باردى، بەش دۆلەت بىلەن سۆزلەشتى، بەش دۆلەت بىلەن پىكىر ئالماشتۇردى ۋە قازاقىستاننىڭ ھازىر قىلىۋاتقان دىپلوماتىك پائالىيەتلىرىنى يۇقىرى باھالىدى. رۇسىيە ئۇرۇشتىن قاچقان ئۇرۇش مۇساپىرلىرىدىن 200 مىڭ ئادەمنى قازاقىستاننىڭ ئۆز باغرىغا ئېلىپ، ئۇنىڭغا ئورۇنلاشتۇرۇپ، ئاش-تاماق بېرىپ قىلغانلىقىنى ئىنسانپەرۋەرلىك ياردىمى دېدى، بۇنى مەدھىيەلىدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، لېكىن 7 كۈن ئىچىدە ئانتونى بلىنكېننىڭ رۇسىيە زىيارىتى، ئۆتكەندە سىلەرگە ئاڭلاتقان ماۋزۇ نېمە دېدۇق؟ ئۇ بېيجىڭگە كەلدى. ئۇ ئوتتۇرا ئاسىياغا زىيارەتكە كەلدى. بۇ يەردىكى بىرىنچى ئۇ بېلاروسىيەنىڭ پىرېزىدېنتى لۇكاشېنكو، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئەلچىسى، يەنە بىر ئۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوتتۇرا ئاسىياغا زىيارەتكە كەلدى، تۇنجى بولۇپ قازاقىستانغا چۈشتى. ۋەزىيەت مانا مۇشۇ. ئاللا خالىسا، ھەممىڭلار ئامان بولۇڭلار، ھەممىمىز ئامان بولايلى. ۋەتەندىشىم، ۋەزىيەت مۇشۇنداق كېلىۋاتىدۇ. قالغان ۋەزىيەت توغرىسىدا خەۋەرلەرنى ئەتە، ئاللا بۇيرۇسا، سىلەر بىلەن بىرلىكتە كۆرۈشىمىز.